السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں خوش رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ دی ویڈیو دے نال۔ جی دوستو، سب توں پہلے تاں اللہ پاک اڄ راضی تھئے کہ ساݙے کول ساوݨ دی پہلی بارش آ ڳئی ہے۔ بڑی بہترین جئی، موسم بڑا خوشگوار تھی ڳئے۔ ݙوجھا دوستو، جیڑھا اے ساݙی گورنمنٹ نے جیڑھا اے پلان بݨائے، بیہودہ پلان، ٻہوں ہی گھٹیا جیڑھا منصوبہ بݨایا نے، اے روز دا قیمتاں دا رد و بدل، اے ساݙی سمجھ توں ہی ٻاہر ہے۔ روزانہ نواں ریٹ، روزانہ نواں ریٹ، یعنی کہ روز ہی ہݨ ڈیزل پٹرول دیاں قیمتاں اڳاں ویسن۔ اے رات وی پٹرول چاڑھ ݙتا نے، ڈیزل چاڑھ ݙتا نے، اے کوئی طریقہ تاں نہیں نا۔ ہݨ سارے پٹرول پمپ والے وی جیڑھے ہن، حالانکہ ڈیزل پٹرول the rate ودھے، انہاں کوں فائدہ، لیکن اس چیز تے او وی جیڑھا نا ایگری کونی۔ انہاں وی اعلان کر ݙتا کہ اساں جیڑھا ہے اپݨا پٹرول پمپ بند کریندے پئے ہیں جب تک سارے مطالبات پورے نہیں تھیندے۔ تے اے ہک بیہودہ فیصلہ جیڑھا ہے، اے گورنمنٹ کوں واپس گھنݨا چاہیدا ہے۔ عوام یقین کرو تنگ ہے، انہاں کوں ہݨ جھولیاں چا چا کے بد دعائیں ݙیندی پئی ہے۔ اتنا عوام دی زندگی اجیرن تھی ڳئی ہے۔ جی دوستو، ݙوجھا ہک خبر ہے میرے کول جیڑھی میں دوستاں دے نال شیئر کرݨا چاہاں۔ لادی گینگ دے ݙو رکن اے اپݨے ساتھیاں سمیت سرنڈر کرݨ واسطے تیار تھی ڳئے۔ معاویہ تے اوندا بھرا قاسم، جیڑھی میݙی معلومات ہے اس دے مطابق کہ اے سرنڈر کریندے پئن۔ اچھی ڳالھ ہے، کرݨا چاہیدا ہے۔ جیڑھی گورنمنٹ سہولت ݙتی ہے، سہولت کول فائدہ اٹھاوݨا چاہیدا ہے۔ انہاں کوں وی قومی دھارے دے وچ آوݨا چاہیدا ہے۔ انہاں کوں وی زندگی گزارݨ دا پورا حق ہے۔ ݙوجھا جیڑھی سب توں وݙی خبر اے ہے، او ہے، تساں آپ ڄاݨدے وے، سجاد جروار عرف سجو برگا، جیڑھا کہ مشہور و معروف آدمی ہے، کوئی غیر معروف آدمی نہیں۔ اس وی ادارہ کول اپیل کیتی ہے کہ بھئی میں وی سرنڈر کرݨا چاہنا، میں وی جرائم دی دنیا توں تنگ ہاں، تے مہربانی کر کے میں نال وی خصوصی رعایت کیتی ونڄے۔ اچھی ڳالھ ہے۔ ہݨ تاں ہر کہیں کوں پتہ ہے، سجو برگا جیڑھا ہے، ایہدا تعلق واسطہ جیڑھا ہے نا، مریڑی خاندان نال زیادہ، مریڑی خاندان نال ٻہوں قریبی ہے۔ اسحاق کھکھ نال ہی جیڑھی اوندی ہے چپکلش، او وی دوستاں کوں پتہ ہے۔ تے ہݨ تاں کتنا عرصہ تھی ڳئے، سجو برگا جیڑھا ہے، سوشل میڈیا تے وی کونی آندا پیا۔ یعنی کہ او وی ہݨ اس جرائم دی دنیا توں تنگ ہے۔ اور ہر بندہ جیڑھا اس جرم دی دنیا دے وچ ویندا ہے نا، او تنگ تھی ویندا ہے، کیونکہ نہ او کہیں پاسے ونڄ سڳدا ہے، نہ آ سڳدا ہے، نہ او آسانی نال زندگی گزار سڳدا ہے۔ ساری رات بے چینی دے وچ گزردی بھئی متاں پولیس آ پوے، چھاپا لڳ ونڄے۔ تاں ٻہوں ہی زندگی جیڑھا نا انسان دی مشکل ترین تھی ویندی ہے۔ اچھی ڳالھ ہے، اگر سجو برگے ہوݨی وی قومی دھارے دے وچ آوݨا چاہندے تاں انہاں دا وی حق بݨدا ہے، انہاں the right ہے۔ تاں اے جیڑھے قومی دھارے دے وچ بندے آندے پئن، اے ہک گورنمنٹ دی پالیسی ہے۔ اوندے وچ میݙی جیڑھی ہک رائے ہے، او میں دوستاں دے نال ضرور شیئر کریساں کہ کجھ ایسے مقدمے ہن جنہاں دے وچ گورنمنٹ مدعی ہے، انہاں دے وچ انہاں کوں گورنمنٹ بالکل سہولت ݙے سڳدی ہے، لیکن جیڑھے پرچے انہاں دے اتے آپسی تھئے ہوئن، دشمنی دی وجہ کول تھئے ہوئن، یا انہاں کوں ڈاکے مارݨ قتل تھئے ہوئن، کہیں دا نقصان کیتا ہویا نے، تاں جنہاں دا نقصان تھئے، جنہاں دے قتل تھئن، تاں انہاں کوں انصاف ملݨا چاہیدا ہے، انصاف دے تقاضے پورے کرݨے چاہیدن۔ گورنمنٹ اپݨے جیڑھے مقدمے نے انہاں شک رعایت ݙیوے، لیکن جیڑھا ہے نا، جیڑھے انہاں دے اتے مقدمے چلدے پئن، چوری دے، ڈکیتی دے، قتل دے، اغوا دے، بھتے دے، پتہ نہیں کیا کیا ہن، تاں انہاں دے وی جیڑھا ہے نا، انہاں کوں جیڑھے انہاں کیس دے مدعی ہن، تاں انہاں کوں انصاف لازمی ملݨا چاہیدا ہے۔ جو اگر ایویں سلسلہ چلدا رہیا، انصاف دا قتل تھیندا رہیا، تاں اداراں تے عوام دا یقین ختم تھی ویسی۔ ہݨ جو کوئی بندہ اپݨی دشمنی دے وچ پنج ست قتل کر کے کوئی جیڑھے مفرور رہ ونڄے، وت آکھے جی میں تاں سرنڈر کرینداں، سرنڈر کرے، ہاں بھئی تیرے سارے گناہ معاف، انج تاں نہیں تھیندا نا، اور انج ہووݨا وی نہیں چاہیدا۔ جیڑھے قتل کیتی ودن، 302 کیتی ودن، کیا انہاں دے ورثاء دا حق نہیں کہ انہاں کوں وی انصاف ملے؟ اے سرنڈر کرن، بالکل کرن، لیکن جیڑھے انہاں دے بنداں دے جیڑھا نا، جنہاں نال زیادتی نا، انہاں کوں انصاف ملݨا چاہیدا ہے۔ دوستو، ساݙا اسلام آہدے، اللہ پاک فرمایا کہ میں جیڑھے حقوق اللہ ہن، اللہ پاک آکھے جیڑھے میݙے حقوق ہن، میں او معاف کر ݙیساں۔ جیڑھے حقوق العباد ہن، جیڑھے بنداں دے حقوق ہن، او میں معاف نہ کریساں۔ جیڑھے اللہ پاک وی بنداں دے حقوق معاف نہیں کریندا، او نہایت انصاف کرݨ والا، نڈی چھتری والا۔ اس آکھے بنداں دا جیڑھا ہوسی نا انصاف، میں نہ کریساں۔ او جیڑھے بندے ہن، انہاں کوں راضی کرݨا پوسی، جیڑھے انہاں دے حقوق ہن، او تہاکوں پورے کرݨے پوسن۔ تے ایویں جیویں انہاں دے دشمنی ہن، جیویں انہاں دے قتل و غارت دے پرچے تھئے ہوئے ہن، تاں وت اے سرنڈر کرݨا چاہندے ہن، تاں اس توں بعد جیڑھا ہے نا، اے انہاں جنہاں دے نال انہاں زیادتی کیتی ہوئی ہے، انہاں دے گھر ونڄن، چٹ پوش ونڄن، جرگہ ونڄے، انہاں دے نال ڳل بات کرو، انہاں کول معافی منگو۔ اگر معافی نہیں ݙیندے تاں اس دی جیڑھی بھرپائی ہے، او تہاکوں لازمی کرݨی چاہیدی ہے، تاں تساں سکون دی زندگی گزار سڳدے وے، نہیں تاں تساں سکون دی زندگی نہیں گزار سڳدے۔ اور ہک چیز میں اڄ بھئی واضح کراں چا، گورنمنٹ آہدی ہے ٹھیک ہے جی، تساں سرنڈر کر ݙتے، تساں ہݨ آزاد ہیوے۔ لیکن جیڑھے اے دشمنیاں دے اگر پرچے اونویں چلدے ختم تھی ونڄن، جیڑھے جنہاں نال انصاف نہ تھیسی، جیڑھے او ݙیکھسن کہ یار ساݙے نال تاں انصاف نہیں تھیا، ساݙا تاں اتنا نقصان تھیا پئے، تے گورنمنٹ انہاں کوں چھوڑ ݙتے، گورنمنٹ انہاں کوں معاف کر ݙتے، وت کے تھیسی؟ او بندے جنہاں کوں انصاف نہ ملسی، او ہتھیار چا گھنسن انہاں کوں مارݨ واسطے، سلسلہ کݙاں ختم نہ تھیسی۔ لہذا جیڑھے انہاں دے پرچے تھئے، اغوا دے، ڈکیتی دے، 302 تھئے، 324 تھئے، تاں انہاں نال انصاف تاں لازمی ہووݨا چاہیدا۔ اے نہ ہووے جو کل کوں جنہاں دے نال انصاف نہ تھیوے، او ہتھیار نہ چا گھنن۔ مزید جیڑھا ہے نا، جرم ودھ ویسی، مزید جرم ودھ ویسی۔ انج تاں ہݨ ݙیکھا ݙیکھی کتنے بندے او آکھسن جی اساں سرنڈر کریندے، جیڑھے قتل و غارت کیتی ودن، جی اساں سرنڈر کریندے۔ انج تاں نہیں ہووݨا چاہیدا نا۔ گورنمنٹ اپݨے مقدمے معاف کر ݙیوے، موسٹ welcome, لیکن انہاں دے وچ رعایت ہووݨی چاہیدی ہے۔ اے جو ہݨ ابراہیم چکرانی کوں چھوڑن ہے، تقریباً 1 کروڑ، 1.5 کروڑ دے سر تے وی انعام ہئی۔ ہݨ گورنمنٹ جیڑھے بنداں they had منی رکھدی ہے، اے سر تے انعام رکھدی ہے، او ایویں تاں نہیں رکھدی نا۔ او اتنا وݙا مجرم ہوندے تاں اوندے تے جیڑھا نا ہیڈ منی رکھی ویندی ہے، عام آدمی تے تاں کوئی نہیں رکھدا۔ ہݨ جیڑھا بھیݙ ٻکری چوری کرے، ہک میری ڳالھ غور نال سݨنا، جیڑھا بھیݙ ٻکری چوری کریندا نا، پولیس اس کوں نپ گھن ویندی ہے، تھاݨے تے ڈھکیندی ہے۔ اس توں بعد او وکیل کریسی، وت او کیس لڑسی، ہو سڳدے جیل ہی تھی ونڄے، او سزا ہی بھگتیسی۔ کیڑھا؟ بھیݙ ٻکری والا۔ اے چھوٹے موٹے جرائم وچ جیڑھے اے جے وݙے جرائم پیشہ ہن، انہاں کوں جیڑھے ریلیف مل ونڄے، تاں وت چھوٹاں دا کیڑھا قصور ہے؟ قتل و غارت آلاں کوں ریلیف ملدا پئے تے وت جیڑھے بھیݙ ٻکری آلے چور ہن، انہاں کوں کیوں سزا ملدی ہے؟ سوچݨ دی ڳالھ ہے۔ اس واسطے میں آہداں کہ گورنمنٹ اپݨے مقدمے بے شک انہاں کوں معاف کر ݙیوے، لیکن جنہاں بنداں نے انہاں نال زیادتی کیتی ہے، انہاں دی معافی انہاں کوں نہیں ہووݨی چاہیدی۔ بے شک سرنڈر کرݨ توں پہلے ورثا کوں ملن، انہاں کول معافی منگن، انہاں دی بھرپائی کرن، انہاں کوں راضی کرن جو کل کوں اے دشمنی مزید نہ ودھ ونڄے۔ اے نہ ہووے جو اے سرنڈر کر ونڄن تے ݙوجھی مدعی پارٹی جیڑھا نا، او ہتھیار چا کے وت قتل و غارت شروع تھی ونڄے۔ اس چیز کوں مد نظر رکھݨا چاہیدا ہے۔ تاں اللہ پاک ہر مسلمان کوں ساݙی دعا ہے کہ اللہ پاک صراط مستقیم تے چلاوے، نوجواناں کوں سدھے رستے تے چلاوے۔ تے باقی دوستو، جیڑھا اڄ کل ݙیہدے پئے ہیں، سب توں زیادہ جیڑھا جرم تھیندا پئے نا، او کم سن ٻچاں تے ٻچیاں نال زیادتی دا تھیندا پئے۔ سوشل میڈیا تے ݙیکھو تساں، کوئی ݙیہاڑ خطا کونی جݨ اے ٻچیاں تے ٻچاں دے اتے اے جنسی زیادتی نہ تھیندی پئی ہووے۔ کیا اس کوں اڄ تئیں کہیں روکا ہے؟ کیا اس کوں روکݨ دی ضرورت نہیں؟ کیا ایندے واسطے کوئی سخت قانون نہیں ہووݨا چاہیدا؟ کیا اے جے مجرم کوں جیڑھا چھوٹے چھوٹیاں ٻچیاں دی زندگی تباہ کریندے کھڑوتن، ویڈیو بݨیندے کھڑوتن، کیا اے معافی دے قابل ہن؟ انہاں کوں سرعام سزا ہووݨی چاہیدی ہے۔ کجھ قانون دا خوف ہی ہووݨا چاہیدا ہے۔ ہݨ جیڑھے انہاں قانون دا خوف پیدا کیتا ہوئے، او بڑا عجیب ہی ہے۔ ہݨ ہک کل دی تہاکوں میں ڳالھ ݙساں، اے ساݙا دریا خان دے اڳلے پاسوں قریشیاں آلا، اتھاں پٹرول پمپ چیک پوسٹ وی ہے، اے ہے توں خسور روڈ دے اتے۔ کل ہک شاہ زور ڈالا آندا پیا ہئی۔ ڈرائیور ݙٹھے بھئی اڳوں تے جیڑھا نا بھئی پٹرولنگ پولیس والے کھڑوتن، بھئی اے تاں ہݨ میکوں چالان کریسن ہی کریسن۔ اس سیٹ بیلٹ جیڑھا نا کونی لایا ہویا۔ اس آکھیا چلو بھئی میں جیڑھا نا ہݨ کھڑوتن تے سیٹ بیلٹ کونی، میں سیٹ بیلٹ لا گھناں۔ اتھوں اوں چلدی گݙی دے اتے جیڑھا نا او سیٹ بیلٹ جیڑھا نا لاوݨ لڳے تے ایویں ݙٹھا نا پچھوں او بیلٹ چھکݨ واسطے۔ گݙی تلے لہہ ڳئی ہے سائیڈ دے اتے، موٹر سائیکل کھڑا ہے یا ویندا پیا ہئی۔ اوں موٹر سائیکل دے اتے میاں بیوی سوار ہے۔ شاہ زور ڈالا وچ لڳا ہے۔ او خاتون موقع تے اوندی ڈیتھ تھی ڳئی ہے تے جیڑھا اوندا شوہر ہے، اوندی ہسپتال آ کے ڈیتھ تھی ڳئی۔ ݙو زندگیاں خواہ مخواہ لڳیاں ڳئیاں قانون دے خوف دے پچھوں، 2000 دے چالان دے پچھوں یا 5000 دے چالان دے پچھوں۔ او بریک مار کے آرام نال ہی بیلٹ لا سڳدا ہئی، کوئی مسئلہ تاں کونی۔ لیکن جیڑھا نا قانون دا خوف اتنا، اے ہیلمٹ دا تے سیٹ بیلٹ دا تے، اے اتنے زیادہ جرمانے تے چالان شروع کر ݙتے نے کہ اے غریب دی یقین کرو پہنچ کول وی دور ہے۔ خاص طور ٹرانسپورٹ والے تے جیڑھا نا تنگ تھی ڳئے۔ روزانہ چالان، روزانہ چالان، اے کوئی طریقہ تاں نہیں نا۔ او ٹریلر مظفر گڑھ علیحدہ چالان کرائے، لیہ علیحدہ چالان کرائے۔ فتح پور آ کے جناب کوں مزید جیڑھا نا روک گھدا نے، اخیر اوں تنگ تھی کے روڈ بلاک چا کیتا ہے۔ پرچہ تھی ڳئے، گݙی وی ڈھکی ڳئی، ڈرائیور وی ڈھکا ڳیا۔ کیا کرے؟ بہرحال، ݙکھ تکلیفاں تاں ٻہوں ڈھیر ہن دوستو۔ جیڑھی اڄ دی ویڈیو میں تہاݙے نال شیئر کیتی ہے، کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔